عاشق سدائين پنهنجي محبوب جي مٿان نڇاور پيا ٿيندا آهن، نه رڳي پنهنجي محبوب تان پر سندس مٽن مائٽن ۽ يارن دوستن جا انگل ۽ آراء پيا سهندا آهن. هڪڙي يار جي ڪاڻ جڳ جهان جا انگل آرا سهندا آهن عاشق. جيئن حمل فقير چيو ته سرهي ساڄڻ ڪاڻ ٿا ڪاڻون ڪڍون ڪن جون بلڪل ائين ئي. جڏهن پنهونء جا ڀائر پنهونء کي وٺڻ ڀنڀور پهچن ٿا ته سندن رويو سسئيء سان انتهائي اڍنگو آهي، کيس پل پل ڇڙٻين ٿا، جهڻڪين ٿا، هيسين ٿا، پر سسئيء جو رويو ساڻن ڏاڍو مثبت آهي، نه رڳو ساڻن پر سسئي اها ڳالهه، اها اندر ٻري ماڻهن سان نٿي ڪري، لوڪ کي نٿي ٻڌائي، پر لوڪ کي ڇا ٿي ٻڌائي، اهو لطيف سائينء هڪڙي بيت ۾ بند ڪيو ۽ اسان جي لاء محفوظ ڪري ڇڏيائين. چيائين ته ڪو جو آهس ڪوڏ، ٻاروچاڻيء ذات سين. سسئيء کي ڪوڏ آ، پيار آ، محبت اهي، عزت اهي، احترام اهي، ٻروچن جي ذات سان ڪنهن جي ڪري؟ هڪڙي پنهونء جي ذات جي ڪري. ڪهڙي طرح، ڪهڙيء ريت جو، ڪهڙي طريقي جو پيار، پاٻوهه، ڪوڏ، لاڏ هن جو آهي، چين جي هو چونس ٻوڏ، ته جيء سڻائي جڳ کي. جي هو ٻوڏ ٿا چونس، ته هيء جڳ جهان کي ٻڌائي ٿي ته نه، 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 هو مون کي جيء جيء ٿا ڪن، هو مون کي اندر ۾ جيء ۾ جاء ٿا ڏين. سنڌيء ۾ ٻوڏ يا ڦوٽ جو لفظ جهڻڪڻ، ڇڙٻون ڏيڻ جي لاء ڪتب ايندو آ ۽ هو جيڪر هن کي ٻوڏ ٿا چون يعني جهڻڪينس ٿا، ڇڙٻون ٿا ڏينس ته هيء اهي دل ۾ ٿي رکي ۽ جڳ جهان کي کلي مسڪرائي ٻڌائي ٿي ته هو مون کي جهڻڪين نه ٿا پر هو مون کي جيء جيء ٿا ڪن، مون کي جيء ۾ جاء ٿا ڏين. پنهنجي پيارن جا انگل سهي ۽ انهن سان لاڳاپيل فردن جا انگل سهڻ جو نالو آهي محبت، عشق، چاهه، پريت، پريتڻو. بلڪل ائين جيڪڏهن سماج ۽ سوسائٽي هلائڻي هجي ته پنهنجن پيارن جا انگل آرا نه رڳو سهجن پر سندن واسطيدارن، سندن لاڳاپيل تعلقن جا به انگل ۽ آرا سهڻا پوندا. ڪو جو آهس ڪوڏ، ٻاروچاڻيء ذات سين. جي هو چونس ٻوڏ، ته جيء سڻائي جڳ کي.